السلام عليكم شباب، كيف الحال؟ ان شاء الله طيبين دائما سعيدين ويانا مقطع جديد من قناة بات واتي. okay شباب، اليوم مقطعنا حرق banner فيجيتو ال legend اللي هم جوجو فيجيتا. مثل ما قلت لكم سابقا، راح نحرق بيه اكبر عدد ممكن من الماسات. okay نبلش اول spin، spin ابو 300، ما اضمن يطلع بيه بس ممكن يطلع. هو ما اضمن يطلع بيه بس ممكن يطلع. هي نفس الشي. حلو، أول لفة طلع لنا بي سباركي، أو سباركي القديم هذا. طبعا هذا ال banner راح يخلون بيه شخصيات الموسم الثاني على حسب ما أظن، اللي هو من البداية لحد ما قاتل ماجين بو. فشك شخصية كانت بقتال ماجين بو راح تطلع بال banner. okay هاي كان المايك بعيد. يعني هذا ال spin، نجرب spin الاخر. بالنسبة لذيك البطاقات بعدني اجمع بيهن، لازم تصير 100 يلا نقدر نحرقهن. يمكن راح اصرفهن فيديو reels، على اكثر انزلها ب reels. حلو، صرفت الكرات، ولو صرفت الكرات صارت خايسة، فراح نطيها skip راسا. wow من جديد، ييه عبالي ال legend. لأن البطاقات كلهم sparking، حتى بيهم legend. okay زين، يلا ضرب الفريزر، طير الفريزر، راح يرقع بكاميهامي الفريزر. البول خايس، نطيها skip. اذا بطاقات نصرف حتى نعدل الحظ. حلو، اكو زنكاي بيهم، كوم شخصيات راح توصل زنكاي. هسه نرجع نصرف على ال banner. طبعا ما ادري ليش اروح على الزنكاي كل ساعة له. اي يعني مو قوية هاي الصرفة. نحتاج حظ اقوى يلا يوصل كلش. بالنسبة شباب تفاعلكم على المقطع السابق ابدا مو زين كان، ما اعرف يعني اللي كانوا يتابعوني لين كنا ساحبين شهر راحة واختفوا، ترى رجعنا من زمان، بس دا اشوف تفاعلكم بس على فيديوهات بليتش. بليتش بالراد ارجع العبها، ارجع العبها لبليتش. اسوي بخصوص ال banner الجديد اللي نزل بمال دراغون بول، رجعوا شباب banner جوهان ال legend، اقصد ال ultra. بس هم تقريبا جابوا اكثر من banner لل ultra، ممكن راح تنزل شخصية ultra جديدة. المشكلة خلصت كوم ماسات، يلا مو مشكلة، بعد عندنا عروض راح تجي من ينزل. okay ضرب الفريزر، رجع الفريزر، راح يرجع ما سنتجري هالمرة. nice، يلا ما اقدر نطيها skip. والله عبالي حصلته. عمي هيك صرفات المفروض قبل skip. عمي ذول الجوجل فيجيتا ضايم. وصلنا لل free، بس ما اريد اضيع ال free هيجي، يعني نضيع بطاقات على الحظ الخايس. Okay، صار فات المارك الطائرة، شو اسمها؟ ينطون شخصيات بس legend هنا. حلو. طاولة الصرفة. Skip قبل. ها هذا السير ال legend. عزيزي المشاهد، تقدر تسرع المقطع لان هنا نحن نقعد نحرق بس بطاقات حتى نعدل الحظ بيها، وبعدين نرجع لل free. اروح ارجع لل free. Okay. شوف ايش راح يطلع لنا. وصرفة المركبة، حلو، اول حظ قوي. زين، Okay تحول. صرفة المركبة، صرفة بورلي، صرفة فيجيتو. المفروض الحظ فد شي، المفروض. هاي أكثر صرفة أحبها، ما أختصرها. أوه، جديد. يلا حصلنا شخصية من ال banner. يا جنابة، هو legend هذا. كل هاي الصرف على مود هذا الفيجيتا legend ما صار من قبل شهرين، نزل مدري قبل شهر. Okay نروح نجيب بعد ماسات ونرجع، او تدرون راح اصرف المضمون. شوفوا المضمون مرات تطلع بيه، انا اشوف كم اشخاص تطلع لهم بيه المضمون. ايه اختفى جاب وجهه. Really فريزر سباركينج كان، يا ريت لو legend. حلو، صار زبالة. عم قبل skip. منو هذا؟ واحد بعد شلون بعد يعني بعد شو اسوي حتى يتعدل الحظ بالبطاقات؟ والله اللي طول المقطع هاي البطاقات، ننطيهم skip. Wow صار ازرق. Oh my God، قبل تدوس بيها ونصرف على فيجيتو ما يتحول لازرق، حرام. عزيزي المشاهد اذا ما اشتركت اشترك، لان روحي طلعت بهاي اللعبة. والله على هالفقرية اللي تصير. هذا البطاقات اللي نخلصها كلهن توازي. بعد اكو. يلا طاولة الصرفة. هاكم skip معدل. يلا حصلتهم الاخوة الثنين، الجاما والبيتا. بعد صرفة له. شنو هذا التشبيه بكل الصرفات؟ قبل هاك skip مدري skip مدري شو اسمه. Sparking جديد. طبعا كل شي ما حلو شباب. شايفين من يطورون الشخصيات على كل شخصية تحصل 40 جوهرة. هاي لغتها اللعبة، ما ادري ليش لغتها الشركة. زين طورتكم شخصيات قبل لا تسوي هالحركة الخايسة من الشركة. بعد ما اعرف المفروض يعوضونا بماسات كوما. نتابع الصاروخ مدري الطيحان حاط. Wow ذولا ال legend. عمي شو اسوي بيهم؟ Legend قديمين كلش، ولو مو كلش قديمين، قبل سنة تقريبا نزلوا ذولا، بس هم يعتبرون قديمين. على كل حصلتهم بالبطاقات. الرد نحرق. طاولة الصرفة يلا. زربة، حاط زربة. والله مال هيك قبل سكيب. ضرابة ويلي عليه. كامي هامي عادية. حاط يائس. ياكم skip معدل. هسه نصرف بعد، نجيب ماسات ونصرف بعد. مهمين نجيب ماسات وهم نصرف بعد. المقطع عبارة عن نجيب ماسات ونصرف بعد، هذا اللي دا اشوفه. ماكو اي شي جديد غير بس الشخصيات ال sparking وال legend القديمين. حلو. يا عادي، حتى ولا اريد اخفي التعليقات او الرسائل اللي تجيني، خل تطلع بالفيديو. والله ومن مستحي. Okay اخر ما ادري، اخر spin لو اخذ اخر شمال مضمون. طلع عيالكم بالفيديو، ما طلع خل تولي. لا كامي هامي ما تحول، صرفة عاوية. نطي skip، نطي skip. قبل skip. Wow 3 sparking. طبعا هذا صار 6 نجوم مدري 7. خلنا نصرف ال free ونفضها من البداية. اصرف البطاقات اخلصها هنا. Wow قبل skip، skip مرة لخي، skip مرة 10، skip مرة 1,000,000. غير الصرفة تطلع. طبعا شباب شرفنا على انتهاء المقطع، ما بقى شي. من هسه اقول لك عزيزي المشاهد ما راح نحصل الفيجيتو للاسف، راح انتظر ينعاد ال banner مرة الاخيرة يلا احرق عليه، لان شكلهم راح تنزل شخصية ultra قوية واتندم وراها، وانا ما اريد اتندم. Okay فمن هسه شباب المشترك يشترك، نشوفكم بالفيديو القادم ان شاء الله عن بليتش. この俺様。一緒に勝つ。だらしな。この世で手間。